السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے تساں آ ڳئے وے ساݙے یوٹیوب چینل عکاشہ مکی ولاگ تے، ایکوں تساں سبسکرائب کر چھوڑو۔ میکوں ݙیہدے پئے ہو میں کتھاں پہنچ ڳیاں۔ بس جتھاں ہی پہنچا وداں میں اڄ تک کرنا اپݨا ولاگ سٹارٹ۔ تساں میݙے ہتھ تے ݙیہدے پئے وے کیا ہے؟ بالٹی ہے۔ میں سوتر عکاشے ہوݨی دے کولوں میں کھیر گھندا رہنا، اتھائیں پڄ ڳیاں سوتر دے کولوں کھیر گھندا۔ سوتر عکاشہ اڳوں ناشتہ کریندا ودے گھر۔ عکاشہ سوتر اوئے! سوتر عکاشہ ٻاہروں نہیں نکلدا، خبر ہے پتہ نہیں کیا تھی ڳیس۔ عکاشہ سوتر کائنی ودا، اوندا چھوٹا بھرا ہے، او ڳیا ودے کھیر گھنݨ، پتہ نہیں سوتر عکاشہ کݙے ڳیا ودے، اوندو میسج کریندے ہیں۔ اساں کھیر تہوں گھندے ہیں، ساݙے گھر دے بندے ہن ڈھیر۔ تے منجھ ساݙی کھیر کائنی ݙیندی، ڳاں ساݙی ہک کھیر ݙیندی ہے۔ او کھیر پچھے پورا نہیں تھیندا، تہوں اساں کھیر گھندے ہیں۔ ویورز، فائنلی میں کھیر گھن کے ولا گھر ویندا پیاں۔ گھر کوں ولا چاہ پکاوݨی ہوندی ہے، چاہ پیوݨی ہوندی ہے۔ تے کھیر ولا کجھ ڄماوݨا ہوندے۔ عکاشے دی ہیلری کلنٹن اپݨے مزے اچ پئی ہے تھئی۔ ہیلری، عکاشے کوں سݙیں آپ دو۔ چنڳا توں ایہو کیتی پئے تے تیݙے الا تے آندی وی نہیں، چلو ہٹے تاں ہا اتھوں۔ آندی وی نہیں تے پچھے ٻدھی جو پئی ہے۔ ٻدھی جو پئی ہے، ٻدھی آخر اٹھے تاں ہا۔ ہاں، اٹھے تاں ہا، ٻدھی جو پئی کریندی ہے۔ اچھا۔ جی، جی، تیکوں تیکوں پتہ لڳدے کئی شے دا؟ تیکوں پتہ لڳدے، توں تاں آݨی ہے۔ ہاں، بالکل۔ سوتر ہݨ منجھ ݙدھی ہے، منجھ ݙو کے تے ہݨ اے کٹی کوں کھول ݙتے سی، اڳے ہتھ تے پلیندا ہݨ۔ پہاڑ پروں کتا کݙاں چوا ݙیندا؟ پہاڑ پروں کتا چوا ݙیندے ہیں انشاءاللہ تیکوں۔ اچھا۔ ہاں۔ وݙا بلٹیئر ہووے۔ بلٹیئر ہووے، پال سڳدے، رکھ سڳدے، کھوا سڳدے بلٹیئر کوں۔ بابا، اساں وݙے جگرے والے جوان ہوں۔ ہاں، ڄاݨدا میں تیکوں وݙے جگرے، ڄاݨدا تیݙے۔ ہاں۔ ہاں۔ تے بندر کیوں چائی پئے؟ جیڑھا جرمن ٻدھی پیا، موں کوئی تاں ست اٹھ روٹیاں کھاندا ہوئی۔ بھونکݨا آپ کوں پئے ویندا۔ کائنا، کائنا دا، اوندی عمر کائنا ہی آندی۔ او ہݨ جتھاں ڳیا پئے، اتھاں ایویں کونکدے نا۔ اے بندر کیوں چائی وی؟ اوئے، ایکوں ٻدھے نہیں۔ تے اے ٻدھݨ دا تیݙا ایہو ہے۔ ہاں۔ ہاں۔ اݙے شاباش، ایندا اݙے قلعہ ہے، کوئی پتہ تاں لڳدے۔ او ہݨ جناب عالی، او ہݨ بندر دے ایں تے۔ اتھاں قلعہ نہ توں مار سڳدا۔ اے مار ݙے یار، تیکوں زیادہ ایہا تھیندی پئی تاں قلعہ مار ݙے، ٹھوک ݙے۔ ہاں، مار ݙے، مار ݙے، تیکوں زیادہ ایہا تھیندی پئی ہے۔ ویور، ماشاءاللہ، تہاݙے محبتیں نال ساݙے ویوز ٻہوں ودھدے ویندن۔ ایہ تہاݙا محبتاں ہن، سبسکرائب کیتے وے، ساکوں روزانہ ݙیہدے وے، ٻہوں ٻہوں تہاݙا شکریہ۔ سوتر تے میں کݙیں ونڄݨ دا پروگرام بݨا گھدے، میں موٹر سائیکل چھکی آیا، او تساں ݙیکھو میݙی موٹر سائیکل کھڑی ہے تے اساں ویندے ہیں کتھائیں، تہاکوں ہک جگہ ݙکھالوں، جاہ تے کݙیں کائنی سے ڳئے ہوئے، تہاکوں او جگہ ݙکھلیندے ہیں۔ ٻہوں قیمتی، ٻہوں اعلیٰ جگہ ہے، اتھاں ہر ویلے سیر و تفریح والے لوگ آئے ودے رہندن۔ تے اتھائیں ونڄ کے تہاکوں ݙکھلیندے ہیں اے جگہ کیڑھی ہے۔ سوتر آخری ٹوکے دی تیاری اچ ہے، ہݨ سریں چھلیسی تے ولا ہݨ ویندا پئی کوں ٹوکا کرنے۔ ٹوکا ہݨ آخری ٹوکا دیگر توں بعد جیڑھا آخری ٹوکا گھتدے، ہݨ سوتر او گھتسی مال کوں۔ تے او ٹوکا گھت گھنے پچھے ولا اپݨا سفر تے ویندے ہیں۔ ویور، تساں میݙے پچھوں ݙیہدے پئے، میں اتنی اچی جاہ تے کھڑا تے ایݙو اے جھکی جاہ ہے۔ اتھاں سوتر ہوݨی دی مٹی چوی ہے، تہاکوں سارا سسٹم ہر چیز تہاکوں ݙکھلیندے رہیا سے۔ تے اے ہݨ رقبہ اساں ولا برابر کرنے، گݙیاں آوݨن تے انہیں رقبہ ولا برابر کرنے۔ اے پچھوں والی کوٹھی وی پٹیجݨی ہے، اے کوٹھی پٹیج ویسی۔ ویورز، اے ہے میݙی موٹر سائیکل، تقریباً ایکوں مہینہ تھی ڳئے میں موٹر سائیکل اپݨی گھدی ہے، مہینہ 20، 25 ݙیہاڑاں تھیاں ہوسن میں موٹر سائیکل اپݨی گھدی۔ اڄاں ایندی پلیٹ لواوݨی ہے، سی ڈی موٹر سائیکل ہے، پلیٹ اڄاں ایندی لواوݨی ہے اساں۔ کیویں موٹر سائیکل ٹائٹ ہے، کائے نا؟ نواں ہے بالکل، سی ڈی نواں کڈھائے سے۔ اے جلدی کر، تیݙی انتظار وچ میں ہی کھڑاں، ویور ہی کھڑے کو۔ جلدی کریں، وقت توں فارغ تھی ڳیا کر، چوکھے کم ہوندن۔ ساری ݙیہاڑ بس توں آہدے میں کم کریندا وداں۔ اے ہݨ چوکھا کم ہے، میں ہی تاں آخر کر کے آیاں۔ ہاں سائیں۔ تے کوڑ تاں میکوں اڄ ستھرا مارا، ذرا کی گھاہ کپا۔ نہ، نہ، مکی گھاہ ہورے را کپی ویندا، میں تاں قسم چا ݙینا۔ اللہ دے واسطے۔ ابے کنے توں ونڄ کے اپݨے ابے کنے پچھ چا۔ ہورے را گھاہ کپی ویندا، میں اتنا ݙٹھے ویور۔ ہݨ آپ کوڑ مار کے تھپیندا میݙے اتے کھڑے۔ گردن سے جھپ لوں گا۔ ویورز ول اساں اپݨے سفر تے چل پئے۔ تساں ساکوں ݙیہدے پئے وے کتھاں ڳئے ودے ہیں۔ ایں جاہ کوں تساں ہک ݙو دفعہ ݙٹھا ہوسی۔ بند تے اساں ڳئے ودے ہیں۔ او تریمت لڳدا ہے، ݙیکھ تاں سہی۔ اے ڈھول آلی ہݨ کراس کیتی ویندے ہیں اساں۔ اے ڈھول آلی تے تہاکوں کئی سین اساں آ کے ݙکھالن۔ اے ہݨ اوکوں ڈھول آلی کوں اساں کراس کیتی ویندے ہیں تے اڳتے لنگھے ویندے ہیں۔ یعنی کہ ہݨ اڳوں اے آوݨ آلی ہے، اے ݙیکھو خونڑ۔ ہݨ اے تے خونڑ پل آ ویسی۔ اتھاں ہی اساں تہاکوں ولاگ اپݨے ݙکھالے ہن خونڑ پل تے خاص۔ یعنی کہ شکاری تساں ݙٹھے ہو تاں شکار کریندے ٻیٹھے ہن۔ تے مطلب اساں ہݨ ویندے ودے ہیں کنڈی تے۔ ساݙی جاہ دا ناں ہے کنڈی تے۔ اے ݙٹھے وے، اے ہݨ خونڑ پل ہے۔ اے نویں اورو جیڑھی اے جاہ ہے، اے ہݨ بݨی ہے۔ تے اصل پرو ہے۔ سورج ݙوبݨ the time تھیوݨ آلے۔ سورج ہݨ اتھیں اپݨا ݙوبدا پئے۔ اے ݙیکھو، قرئی بلوچ اور لکھا کھڑے۔ اے پتہ نہیں کیندا رحم نواز ہن جو اتھاں سئیں قرئی بلوچ لکھ ڳئے۔ بابا قرائیں دا ناں ہے، لکھ ڳئے، جوانی لکھ ڳئے۔ اے اچھا مختصر اے ساݙی ایہا وے خونڑ پل آوے، پچھوں ڈھول آلی پل گزری ہے۔ تے ویورز، اساں اتھائیں پہنچݨا، اے ݙیکھو، پہنچ ڳئے ہیں۔ تے اے پاݨی ݙیکھو، اے جیڑھی ساݙی جگہ ہے، ایکوں سݙیندن کنڈی۔ اے وچ ݙیکھو، تہاکوں زوم کر کے ݙکھلیندے پئے ہیں، جیڑھی اے جگہ ہے، ایں جگہ کوں سݙیندن کنڈی۔ اے یعنی کہ اے جگہ کنڈی ہے شمار تھیندی ہے۔ تے اے آلی ݙٹھے وے، ایݙو اے ٻی پل، اے خوبصورت اتھاں سین نظارہ ہوندے، کیویں سوتر؟ بالکل۔ تے سیر و تفریح واسطے لوگ ایں کنڈی تے آندن، آ کے اتھائیں ٻہندن، اپݨا ٻہوں سارا وقت اتھائیں لا کے ول ویندن۔ جیویں اساں آئے ٻیٹھے ہیں، اساں ہݨ اتھاں آئے ٻیٹھے ہیں بالخصوص ایں وجہ کن جو تہاکوں اپݨا اے آلا علاقہ ہی ݙکھالوں۔ تے ویور کھاوݨ پیوݨ دیاں چیزاں گھدی ودے ہیں۔ اے توشہ، اے نمکو۔ کھولو سئیں، کھاؤں بعد کھولو۔ سئیں، میں کیا نہیں کھولدا ہے۔ اے میں تہاکوں ݙکھاوݨا چاہنا، اے سردیں چ، گرمیں چ تاں ٻہوں گھٹ پاݨی ہوندے، کیا وجہ یار، رزلٹ کائنی۔ اے اتھاں گرمیں چ تاں پاݨی کائنی ہوندا، گھٹ ہوندے، او ٻہوں گھٹ ہوندے۔ تے ہݨ مطلب اے پاݨی ہݨ زیادہ ہے۔ او کھاؤ نمکو، توشہ، پہلے نمکو کھاندے رہندے ہیں، پچھے ویلے توشہ کھاندے رہندے ہیں۔ سوتر دی توشہ بہترین غذا ہے، تہاکوں پتہ ہے۔ اے جیڑھی پچھوں تساں پل ݙیہدے پئے وے، ایندے اے کیوں بݨی کھڑے؟ ایندے اے جیڑھا اے والا پاݨی ہے، اے اتھوں لنگھاوݨ کیتے ہوندے ہن۔ سوتر ڳالھ سݨ، اتھاں جیڑھے سال آندے نا سیلاب، اے سیلاب کوں ہک تاں اڳتے راہ ݙیندے، تے او وی پل ہے، او تہوں پل ہے جو سیلاب کوں راہ ملے، باقی ایں پاݨی نال کوئی مسئلہ کائنی۔ اچھا۔ ہاں، اے سیلاب دے راہ کیتے۔ سیلاب دے راہ کیتے۔ اے والا پاݨی ہے اصل سیم والا ہے تاں۔ ہاں، اے سیم ہے، ابھر آندی ہے۔ اے سیم والا پاݨی ہے۔ ایندے نال نال تک مطلب اے دریا چیندا ہے، چیندا ہے، ہݨ تک، ہݨ تاں ولا پچھتے ہٹ ڳیا، کیوں جو سردیاں آ ڳئے۔ ہݨ تہوں اتھاں سیم ہے، حالی پاݨی کھڑے تھیا۔ شکاری ہر ویلے اتھاں پئن تاں شکاری مچھاں کوں لڳے ٻیٹھن۔ اے ݙیکھو تساں، اے شکاری ٻیٹھن تے کشتیاں ہی کھڑن تے مچھاں ہی ہن، اے شکاری ڄال سٹی ٻیٹھن، کنڈاں سٹی ٻیٹھن۔ اے سالن اپݨا بݨیندن۔ اے ویورز، اے جتھاں تہاکوں ہک نقطہ ݙسدا ودے تاں، اے نانگ ہی وے نانگ۔ اے پاݨی دے وچ ودے تھیا، کہیں ویلے منہ کڈھدے، کہیں ویلے وت اندروں چا کریندے۔ اے پاݨی وچ کھیݙدا ودے، جھومدا ودے ایویں پاݨی دے وچ۔ اے ہݨ اتے سر نہیں کڈھدا پیا، ایویں ہک دفعہ ایویں پورا ایویں اتے ایویں نکتا آندے۔ باقی اے ݙیکھو، جتھاں جتھاں ایویں اٹھدن، اتھاں اے ایہو تھیندا ودے، مچھاں جھمداں ودن، ایویں ٻاہروں نکل کے غوطہ مریندن۔ ویورز، امید کریندے ہیں ولاگ اڄ دا تہاکوں ٻہوں سارا اے ولاگ پسند آیا ہوسی۔ تے ہݨ رات تھی ڳئی ہے کافی، کیمرہ ہݨ صحیح رزلٹ نہیں پیا ݙیندا۔ تے اڄ دی انجوائمنٹ ساݙی، یعنی کہ سیر و تفریح تہاکوں پسند آئی ہوسی۔ لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے بیل آئیکن دے بٹن کوں وڄا چھوڑو۔ ویڈیو پوری ݙیکھݨ دا شکریہ، اللہ حافظ۔